عمر اباݨے پار ݙے ککر کئی کاں، مٹھا مینہہ ملیر تے ساوا پھٹا گاہ۔ مٹھا وݙ پھڑا جے مال چرین ماروڑا۔ تھر اٹھی ٿاڌل ٿي، مٺا مينهن ڳڙا۔ جیویں خواجہ صاحب روہی ویندے ہن تے کہیں کوں آکھیندے ہن، فلاݨی شے گھدی آؤ، تے او ادھ شے جو رستے وچ کھا ونڄے ہا، تے خواجہ صاحب اونکوں آکھے ہا، ہاں پتر، ایہو ادھ چیز گھن آئیں۔ تے اے ہوندے پورے گرو دی، تے جئیں کوں پورا گرو مل ونڄے، ول تاں او 14 طبق انہیں دے روشن تھی ونڄن۔ تاں دوستو، اے پوری رات پروگرام جاری رہسے۔ تے کجھ سارے میرے دوست ہن، انہیں دے طارق اسماعیل احمداݨی صاحب، محمد اجمل خان احمداݨی صاحب، محمد زاہد خان، عبداللہ خان احمداݨی، استاد احمد بخش خان، محمد نواز خان احمداݨی، غوث بخش خان، ملک منظور صاحب، ہک ناں ٻیا اے سوہݨا، میں نال نہیں پڑھیندا۔ جے میں کجھ او زیر زبر دا فرق پئے ونڄے دوست، بعد وچ میں او لسٹ گھن گھنساں۔ تے پروگرام اے جاری رہسے۔